ክንከታተላ ከልየናዩ አኡ ዝፍጸም ነገራት ከአ ፈቲና ጸሊና እንታይ ገብረናዩ አፈክት ገብረናዩ ምናልባት ካማንም ጊዜ ንላዕሊ እቲ አንቲ ሰሜቲዝም ዝብል ወይ ከላይ አንጻር አይሁዳውነት ዝብል አዝዩ ዝዓብለለሉ ዘሎ ጊዜ ማለት ጽልአት ና አይሁዳውያን ብጣዕሚ ጫፍ ዝበጽሓሉ ከም አመንት ግና ከም ክንከውን መጽሐፍ ቅዱስ አይደልየናኒ ማለት አምላኽ ይመስገን ምክንያቱ ሕርያት ህዝቢ በአምላኽ ተጸውዑ ህዝቢ ስለዝኾነት በአብርሃም ዝተዋህበ ኪዳን እንታይ ይኾነን ማለት እዩ አይጣሐስን እዩ አይሳዕርን እዩ ዝኩረና ምዕራፍ 15 ድሕዳሪና በዘፍጥረት 15 ማለት እዩ እግዚአብሔር ነብርሃም ኪዳን ካአትወሉ ከሎሲ በቲ ሽዑ ኪዳን ካአትወ ከሎ ዝገብሮ እንታይ እዩ ንሓደ እንስሳ ይቆርጽዎሞ ግልተ አመናጽሮም ይቀምጥዎ ማለት እዩ ሲሜትሪክም ጨድዎ ከምዚ ካብ ላዕልን ታሕቲ ጨድዎም ፍርቅ ማዕረገሮም ጨድዎሞ በዝን ገሮም የመናጽሮ ብድሕሪቶም ኪዳን እንዳአቱ ሰባት በማእኸል እቲ ዝተጨደ መስዋዕት ማለት በማእኸል እቲ ዝፈሰሰ ደም ሓሊፎም ብሞተይ ኪዳን አትልኹ ብሞተይ ታይገብር ኣለኹ ኮቨናንት አትልኹ እንድሕር ዳ አነ ዝኺዳን ዝእሙን ኮይነ ዘይተረኺበ ልክ በተአምላኹም ማለት እዮም ድምሕልዋላቶም አሕዛብን ከም አይነት ስርዓት ነይሮም አምላኽ ከምዚ እንስሳ እዚ ይግበረኒ ኢሎም ተኺዳ እንዳአትዎ ነይሮም ለዚ እግዚአብሔር በቃ ተሃብካን ተስፋ ከም ዝረኽቦሲ ከመይ ገይረ ዝፈልጥ እንደገና ንበረኸት ምድሪ ክትገብረኒ ከም ትኾንካ ተስፋ አቲኻለይ ኣለኻ ኣብ ቤተይ ዝተወልደ አልዓዛር እዩ ዝወርሰኒ ኢሉ ኣብ ቅድሚ እግዚአብሔር ከብል ምስ ሰበለ እግዚአብሔር ካብ ከርስኻ ዝወፀይ ዝወርሰካ ኢልዎ ክብርና አምላኽ ይኹን እንደገና ከዓ ንሽዑ ነዚ ከመይ ገይረ ይፈልጦ ምስ በለ እዩ እግዚአብሔር ነብርሃም እንታይ ኢልዎ ማለት እዩ ካብ እንስሳታት መስዋዕት ክገብር ኣብ ክልተ ጨዲዑ ከዓ አመናጺሩ ክቐምጥ ፀዊዕዎ ነጊርዎ ማለት እዩ አብርሃም ሙሉእ መዓልቲ ነቲ ሰውኦ መስዋዕቲ ይሕሉ ነይሩ አዕዋፍ ክመጽ ከሎ አሞራታት ክመጽ ከሎ ዝተፈላል ነገር ክመጽ ከሎ ነቲ መስዋዕቲ ክብክሉ ነቲ መስዋዕቲ ከበላሹ ነቲ መስዋዕቲ እንታገብሩ ማለት እዮም ካብ በረኸት ናይ አብርሃም ክወስዱ ዝመጹ ሙሉእ መዓልቲ ክሰጎሙ ዒሊ ዝብለና መወዳእቱ ግን ደኺሙ አብርሃም ደቂሱ አው ብርቱዕ ስንባድ ወደቆ ወላ ብርቱዕ ስንባድ ከም ዝኾነ እቲ ንስድሩ ንዓሌቱ ነቶም ውልዱ ኣብ ግብጽ ዘጓንፎም ናይ 400 ዓመት ናይ ግዛኣት ግዜ ከይተረፈ ኣውዩ ትራእይ ርእይዎ ማለት ከቢድ ድቃስ ምስ ደቀሰ ሽዑ አብርሃምን እግዚአብሔር እንደይኮንም ማእኸልቲ መስዋዕት ሓሊፎም መንበት መስዋዕት ሓሊፉ እግዚአብሔር ብተክኽ ሓዊ ብተክኽ ትኪት ሃገሩ በማእኸል እቲ መሰዊ ሓሊፉ ነብርሃም ኪዳን አትይሉ ማለት እግዚአብሔር ይመስገን አሜን ስለዚህ ሆነ ካዩ ወላ ሕጂ ዓለም ከለው እግዚአብሔር ኪዳኑ ሓልዩ እንታይ ዝገብሮም ዘሎ ከም ሃገር ፕሪዘርቭ ዝገብሮም ዘሎ ከም ሃገር ብዙሕ ጽቡቕ ነገር ዝገብሮም ዘሎ ስለዚህ ከምዚ ሴኩላር ዝኾነ ምሻሎ ከምዚ ናይ ዓለማዊ ዝኾነ ተሓሳስባ ክህልወና ጽቡቕ ኣይኮነን እስራኤል እንታይ ማጂክ ፓወር ኣለዋ እንታይ ፍሉይ ነገር ስለ ዘለዋ ካብ እግዚአብሔር ዝዓለወት እያ ገለ ዝብል ሓሳብ ንድሕር ሓሲብና ነዚ ቃል እዚና ቫዮሌት ንገብሮ ዘለና እቲ ቃል ብንጹር ነጊርና ኣሎ ማለት እዩ አምላኽ ይመስገን ስለዚህ መሰረት በረኸቶም ሲ እግዚአብሔር ታይ ስለዚ ገበረዩ ዘይ ቅድመ ኹነታዊ ዝኾነ ኪዳን ስለዛልተወል ምናልባት አብርሃምን እግዚአብሔር ሓሊፎም ተዝኾነ ነው አብርሃም ርግጽዩ ሰብዩ ጎደለዩ ነቲ ኺዳንቲ ክዕቅብ ኣይክእልን ማለት እዩ ምልአት ኣይመሃለዎን ስለዚ እቲ ኺዳንቲ ዘለዓለማዊ ዝኾነ ኺዳን ኣይምኾነን ነይሩ ክሳብ እቲ ናይ መወዳእታ ዘመን ዝኸይድ ዓይነት ተስፋ ኣይመሃለዎን እስራኤልን ክንጥምት ኣይመለየና ነይሩ ሕጂ ግና ከእግዚአብሔር unconditional ዝኾነ ዘይ ቅድመ ኹነታዊ ዝኾነ ኪዳን አትይሎም ኣሎ ማለት እዩ እሺ ሶሪ ዲስተርብ ተገይርኩም አይተሓዙለይ ስለዚህ እነ ብዛዕ እስራኤል ክዛረብ ከሎ ጨነፍራ ምስ ለምለመ ቆስላውን ምስ ጠጥዐ ክረምቲ ከም ዝቀረበ ፍለጡ ኢሉና ኣሎ ማለት እዩ አምላኽ ይመስገን ስለዚህ እስራኤል ታናይ መወዳእታ ዘመን ወይ ከላይ እስራኤል God's time clock ታናይ መወዳእታ ዘመን ናይ መወዳእታ እዋናት ናይ እግዚአብሔር ሰዓት ከም ዝኾነት ናይ እግዚአብሔር ናይ ግዜ መለክዒ ናይ ግዜ መቃን ከም ዝኾነት ንርኢ ለና ማለት እዩ አምላኽ ይመስገን ስለዚህ እስራኤል ፍጻመታት ናይ እስራኤል ሴንትራሊቲ ኣሎ ኣብቲ ናይ እግዚአብሔር ፕሮፌሲስ ናይ እግዚአብሔር ትንቢታት ፍጻመታት ያለው ማለት እዩ ማዕከልነት ኣሎ
ማእከልነት ስለዘለዎ ካ ኩሉ ግዜ እቲ ብዛዕባኡ ጽሕፈታት ታንገብሮ ክንከላለና ማትዩ ብዝግባእ ተነብቦ አሎና ስለዚ ቶም ናይ ትንቢታት ተማሃሮ እንታይ ኢሎም አለው ይናልና ናይ እግዚአብሔር ሰዓትያ ኢሎም አለው ምናልባት ከምዚ ሴኩላር አተሐሳስባ ጥራይ ደይኮነ ወላ ሴኩላር አተሐሳስባ ክላይቲ ዓለማዊ አተሐሳስባ ጥራይ ደይኮነ at a point ማብተወሰነ ግዜ እዚ ብዛዕባ እስራኤል ዝንገር ዘሎ ትንቢታት እዚ ብዛዕባ እስራኤል ዝበሃል ዘሎ ፍጻመታት ዳርጋ ኢራዲኬት ዝኾነሉ ዘይፍጸም ዝመስለሉ ግዜ ነይሩ ንኣብነት ሕዝቅኤል 47 ክንበ ከሎ ብዛዕባ እስራኤል ክንበ ከሎሲ ከምዚ ሕዝቅኤል 37 ክስታይ ኣይኮነን አጻጽምትና ነቀጽ ተስፋና ተቀጽም ምሻሎ ንቁጽ አጻጽምት ጥራይ ዘነር ፋህ ዝበለ ዝተበተነ አጻጽምት ይዘነር ድሞተ ጥራይ ደይኮነስ እቲ አጻጽምት ታይ ዝኾነ ይሩ ዝተበተነ ስለዚህ ናይ እስራኤል ነገር ዝሞተ ነገር ጥራይ ደይኮነ ከም ሃገር ንምትንሳ ዓቅሚ ዘይብላ ምኻቶም ህዝብ ግን ኣብቲ ከባቢ ጥራይ ደይኮነሲ ፋህ ዝበሉ ህዝቢዮም ነይሮም ማለት እዩ ስለዚህ ሓደ ካብቲ ዓቢ ምልክት ናይ እቲ ፍጻመ እንታይ ማለት እዩ ምትእኻብ ናይ እስራኤል ኣብ 1900 ከባቢሲ 1900 ቲ መጀመርያ ዝነበረ ግዜ ካብ 1% ንታሕቲዮም እስራኤላውያን ኣብ ምድሪ አይሁድ ነይሮም ማለት እዩ ኣብ ምድሪ እስራኤል ዝነበሩ less than 1% Jew imagine ትሕቲ 1% Jew ማለት የለውን ተዓብሊሎም እዮም ፈጽሞም አይነበሩን ስለዚህ እዛ ሀገር እዚኣ እንደገና ክትቀውም ያ እንደገና ክትምስረት ያሞ አው ኻና እግዚአብሔር ፍጻመታት ናይ እግዚአብሔር ትንቢታት ፍጻመው ክለብስ ይልካ ክትምህር ደሸግር ግዜ ነይሩ ናይ በሐቅቶም መንፈስ ቅዱስ ደገፎም መንፈስ ቅዱስ ረዶኦም ሰባት ናይ በሐቂ ናይ ቃል አምላክካ ርትዒ ዝነበሮም ሰባት ታይብሉ ነይሮም ማለት እዩ ከም ሀገር ከም ተቀውም እንደገና ከም ሀገር ቆይማ ኻኒ እቲ ፍጻመታት ቆሙ ከም ዝኸውን ይዛረቡ ነይሮም መብዛሕቱ ግን በምንታይ ተተኪዩ ነይሩ ሽዑ በቲ ሪፕሌስመንት ቲዮሪ ዝባል ታይ ማለት እዩ እስራኤል ክብል ከሎ እግዚአብሔር ድሕር ሕጂ ንቤተ ክርስቲያን ይዘመልክት ኢየሩሳሌም ክብል ከሎ ንቤተ ክርስቲያን ስለዚህ እቲ ንእስራኤል ዝተዋህበ ትንቢታት ኣብ ቤተ ክርስቲያን እንዳሉ ፍጸም በር ሊትራሊ ኣብ እስራኤል ኣይፍጸም እዩ ስለዚህ ንእስራኤል ክሎዝሊ ምርአይ ኣይከልየና እንደገና ኣይክትቀውምን ያ ዝብል ነይሩቲ ክስታዮም ማለት እዩ ግን ወይተና ኢየሱስ ክርስቶስ ምስላ ከም በለስ ዝበለና ልክዕ ሊትራሊ ንመን ዘመልክት ማለት እዩ حلف جزيرة نيرنا توصي أنا إسرائيل أبرخا خمد رخبكو خمزلو فرا ويني رخبكو نبطاتهم كا خمتي أب تبكر بلس زلق قدامي فري ريخو بخري كم دخون هنياتو كاب جبسي بخري زبل خلو وقع ذو ترام سلا دخونه بخري ولدين لا بل إن إسرائيل دزارب مالتيوم أصحاب قدس ስለዚህ ቲ ሰብርሃም ተአት ወኺዳን ደይጥለም ኪዳን ስለዝነበረ እንደገና ሪስቶር ከም ዝኾኑ ተሃገር ከአ ክትጥጥ ክለምዕ ከም ዝኾነት እንደገና ስለ ዝተፈልጠዩ እዚ ዝኾነ እዚ ክብለኩም ከለኹ ከምዚ ሓፂር እዋን ዝኾነ ፍጻመታት ኣይኮንና ንዛር ዘለና ልክ ካብ 1970 حلف جزيرة تغيشين يا مالتي تي تايتس زبال جنرال ماتين يرسالم فتصم مش دمسة سامات مسعنوا كتاب زي 1948 زخانة متأخب توتالي إسرائيل وانا ببزلوا ينفحيلهم نيرهم في الله كأني تي ناي هتلر ممزاخ عملش نتقول داي أقاري دوا مالتيو ولا كوس أقواني في مالتيو شدشت مليون داخل إسرائيل وان ببزلوا تخوينهم تقاتلهم سلذي أجا كتولدي عند أتباهله خلّه أجا إسرائيل نجنا خم حجر كتقوم عند أتباهله خلّه ماشوا أزيو نتحجر زادك زحمش في أما خوين ما لتجنا خم لخم مسكن ناجزي أبير إدجن دجا فايليني قال خم تنقل سئيد سبعة قلقلوني خبرنا عم لاحقون سلذي بزجر من قدي 1948 أنت هتقبل كلام رياماتيو كم حجر كتقوم إنك الله نريام مالتيو بينا حجي كندي percent إسرائيل الله مسلكم إسرائيل by the way still متأخب يقصلي زلوا 50% رأي أب عالم زلوا جو 50% رأيهم أب إسرائيل زلوا تم 50% عم تيام زلوا ما تيفتح فلالي بوتات فحيلو مالو كمل سي أمجن التزجر أم 1948 مستمر صوتهم سباسي فاز آخر قوة عم كم دخان إجزابير تداري بالله دنجت كم زولو دنجت كم زملوا تداري بالله مبزحتهم حتى تخلصي انتهي ريهم يهم تملسكم انتهي ريهم يهم انتهي هم تملسكم كبار خلوا we don't know why we came هنياتو بارن زخانة مدربة دا زخانة منم زي تتنكفى مدريهم تمليسهم مالتي حسابه
كاب على أمريكا كاب على إنجليز كاب عبيتي كاب على الجرمن كاب عبيتي معبلات زبالة حجرات ناب حجرهم تمني we don't know why we came يلوم ناي إخزابير فاصا ينيرو ناي إخزابير أوعيت نيرو ماتي عمل إخزابير كسوع خلو كمو يجبر كبرنا عمله يخون لذي إسرائيل بغرق أو خم تخانن إخزابير نبله حلف إخزير إناس لازم نروح حلف قبله معلش لذي متتع إسرائيل انتهايو مالتو حدا خبتي أقداسي زخونه مخاني كلوزلي بقربخه كريو زلونا نجار كم زخونه النجيرنا لما سلازل كمتي عنوته استفتصمه تنبيو ويتنا يسوع كريستوس تخويني تفتصمي بسبع عام تمرت تفتصمي مالتيو دحدارينا يبتي ماتيوس 23 شو عتن يرسالم أتي نبيات التقتلي نتومنا باخت لا بإمني تشفلقي كمتي درهو نيجاوتا ابتحتخ نفا اتكبم كندي ساعكين دقكم زيد لخمو احبكم باي ذا واي ازينا انترسيشن اغلغلوتي نا انترسيشن اغلغلوت قليل اغلغلوت ايكونن كاب وشتي نداتنا اخكا وشتي انزات سمعك بين تسمعك اخات سلماتي املاح يمسكن بنبعات باويات بقانزا اخات غبرو ويتنا يسوع كريستوس غروني زغبر نيرو يغعري نيرو بزعبا من بزعبا يرسالم تاي تغبر يرسالم دحدالنا خاني أتي نبيات التقتلي كم حدا نبي من قيتنا يسوع كريستوس تاجر موداتو أتيلهم ما ماتي نتوم نباخ تلاأخو بإمني التجفلقي إسرائيل وانا إمن تقانيم كربايم قالنا قال لحدات العيلو ابن من العالم فلتوا مالتي بإمني مقتالهم فلتوا قيتنا يسوع كريستوس إلوامي بجزء أبوتاتنا نيرنا تنخو نيرناسي أبدم نبيات أي محوسنا نيرنا إيدنا إلكم سي مقابر نبيات ندقو إلوم لقلقات مقابر إلوم سلازي دق قتلتم خامكم تزاربوا لكم سخاتكم قتلتيهم دابلا قويتنا يسوع كريستوس ورني قبرم نيرو ما تملسوا يبلم نيرو نابوتاتهم جيجا إن دابلا خنا سام نساتهم جن أبتي نابوتاتهم بدلن عبسان ركوب نيرو نقويتنا يسوع كريستوس كتا استقلت الله نبي مخانو أرجعتهم كله بوحدو مات نبي مخانو غرفوت مسيح مخانو مات نبي مخانو أرجعتهم كله ممر مخانو أرجعتهم كله ببزح مسجد الحليفة من قويتنا يسوع كريستوس مالت شلذي يسوع كريستوس جن أب كريستنا تيت فورتات بحاله كريستوس زمهرنا نجار أب كندتهم زسادو خان تايم غباري متسلاي أب كندتهم زرقمها ممرق يا ملاحي مسكن تيت فورتات أيكونن سب جتوك سب زبر حالك أيكون كان تايت قبريز بلا نازلو جت كاتب حلوس لتهم زسادو أنا ورد هاي قبنير قويتنا يسوع كريستوس يتسلن يرو جناخه سوهم يملون يرم أبسهم يملون يرم لازم ودعتو إلوام كنديسع ندقخي كأكوام زيد لخمه أبيخم يلو. By the way, Tom, please, Tom, na intercession أجا زلنا سبات. We need to keep our hearts مالت. كل جزء لبي خي كبد، لبي بستفعل على نجار. كي تحس لبنا كي جودة أنت خمكنا لا. We have to preserve it مالتي عم لحي مسكن. كومون تخوين ناينا خم تقول تنا يسوع قبل ذلله كسب مود داتا تاين قبل مالتيو سلا توم بستفعل على نجار زحلف ذلله سبات كن قوم النخل. حريو أباكم مسبله دقيم بسمك زيابهر زمت برخيو ساعة تبلو كاب حجي أي كترينني خممو إنه بيتكم عني أختار فيها إبلوكم اللخو. By the way أبتا ترامفان تلقى أدخلون قويتنا يسوع كريستوس نبتا نبي يرسالم بسمك زيابهر زمت برخيو خوصانا نود داوي تيلهم تاجرهم لهم تديرهم لهم بس حد تديرهم بس حد أبيلهم لوانتيو شعون قويتنا يسوع كريستوس سق أبلهم يلهم يسوع كريستوس زولهم تايو إذا أتوم كا سق انتبهوا إذا آخران إذا إذا تكونوا عفو خفيتوا تخبري تقدر يلوم أملاح مسكن أمين ناي قويتن ناي يسوع كريستوس قويتن نت بمخنيات أيكون ساعات برسويد بمسدع أيكون النير أملاح مسكن الذي أفضل أبون حسنات مسكنا أدالها حيل أدالها خمس ولدوا صحف هينبابكم زيهم كاسق تبلو إذا أوام إذا آخران خج الدريو إذا أخاو خج الدريو قبل كالندريا مالتي أملاح مسكن بدحي يصدر مكم هوسنا نود داويت إلهم تقبلهم مخنصهم دحري سالست تاجر مالتيهم كسألوا خلوا نري مالتيهم سألهم موت رايد يكونه دمو أبرسنان أبدكنان يخون لهم لذي
بسم እግዚአብሔር ዝመጽእ ብሩኽ እዩ ክሳዕ ትብሉ ካብ ሕጂ ኣይትርእኒኹም ዝብሎም ዘሎ ኦልሬዲ ተቀዳሚቲ بسم እግዚአብሔር ዝመጽእ ብሩኽ ኢሎም ተቀቢሎም እዮም ካልኣይቲ ግን ብንግስነቱ ክመጽእ ከሎ እዮም ክቀበሎ ማለት እዮም ኢንተርቪን ክገብር ከሎ ከድሕኖም ክመጽእ ከሎ ኣብቲ ናይ ጸባ እዋን ኣብቲ ናይ ጸባ ሽግር ኣብቲ ናይ 3 ዓመት ፈረቃን ክልተ ናይ 7 ዓመት ናይ መወዳእታ ናይ 7 ዓመት ናይ ትሪቢሌሽን ግዜ ላ ኣብቲ ፈረቃን ኢንተርቪን ክገብር ከሎ بسم እግዚአብሔር ዝመጽእ ብሩኽ ኢሎም ክቀበሎ እዮም ሽዑ ማለት እዩ እስራኤል ብምልእታ ክድሕን ከም ዝኾነት መጽሓፍ ቅዱስ ይነግረና ክሳብ ሽዑ ግን እንታይ ክትኮንያ ቤትኩም ዓንያ ክትተርፍያ ኢሎም ማለት እዩ زي سكابت كلاي متصات قويتر يسوع كريستوس زرقح واني ناي حزاب زمن تباهيلها يفلت مالتيو ب ماتيوس إسرائيل حدن كانوا بوينات قصي ناي متى زمن ناي أحزاب زلنا زمن مالتيو بشم يسوع كم به يسوع كابلهم أتي نتوم ندقت نعو أمني نسور اسمه أزن كونه إذا خابك زيابير كونه نيم تايد زارب زلوا بزع مسك اللي زارب زلوا ندقت نعو أمني بتنسايو تاي كم دخانه كبر دخم دخانه خابك زيابير كونه عندناون جروميو زبل صحف دخلتو أيام بابكم سلذر ما إتها من قست أملاك كباخاتكم كتوسد فريان زفر حزبون كتوهابيا إبلكم اللخو ስለዚህ ካብኦም ከም ትውሰድ ኣብቲ እቲ እምኒ ዝወደቆ ይስበር እቲ እምኒ ኣብቲ እምኒ ዝወደቀ ድማ ይጭፍለቅ እንዳበለ ነጊሮ ማለት ስለዚህ ታይ ማለት እዩ በኋላ ዘመን ቤተክርስቲያን ከም መጽ ካብቲ እዋንቲ ኣትሒዙ ናይ እግዚአብሔር መንግስቲ እታ በእስራኤል ኣቢላ ትግለጽ ነበረት ናይ እግዚአብሔር መንግስቲ ብድሕሪኡ ብመን እስራኤል ነታ መንግስቲ ኣኽትቀበል ፈቃደኛታት ስለዚህ ኮኑ እስራኤላውያን ሬዲ ስለዚህ ኮኑ ኣው ምስላ ነጊሮም ኣሎ تي ودو مسمص سوراس خلدي إلهم نعنق تلو رستو الله خان وسد إلهم كم زقت نخلهم نبيات زماتو كم شافهم ويسوع كريستوس مودعته كم زقتلو وتزاري بيو كم زلهم زلوا سلسة من قصدي بمن أبلا أخذ عي مالك سبتي ناي إسرائيل متتع ببيت كريستيان أبلوك إسرائيل حد إسرائيل سلسلون بسحلة سيفي كود كنا كل ما حزاون كم ما رخيم زمانات حزاب كسع زم يرسالم بهزاب كترجس إياه بلنا لذي أبتي أي 9 عمت مرت بتعمي يوم تحسيهم مالتي شعو مصدق قوي يرسالم تخوينا فريسة تبعتهم أدرس فريسة خبر هيدوان بزرحات يوم مالتيو تايكونهم تقاتلهم كاو سقاب زمانات أحزاب كسع زفتسم يلا زمان أحزاب ويكلاي زمان بيت خشان كساب زفتسم يرسالم تخم تخوني نقرنا ذلله بهزاب كترجس إياه بلنا له ستيل تمتخاب قتله 1948 تايكونهم يوم كم هاجر قيمهم يوم كاب زين بروا مالتهم 1948 ستيل قيمهم كله اتزبزح كفالات ناي إسرائيل جن أبتحت انتهي ذلله أبتحت أحزاب ذلله يكون أبتحت فلسطين أبتحتي أبتخابي ببزح من قدي تقراري مولو ما تي خداي كمان أب 6 day war نذكرينه ناش دش جماعة على الجولان هاي تسجل استقاطات أورلو مالتينا سينا قصهم استقعلوا شعيهم تدباتهم أزيم أكفيهم مالتي تيناتهم occupation territorial occupation هاي تقولوا أزيم زس في حلوان شعونيرنا شو دش جماعة علتي وجه مالت نفلتينا 6 day war دبل مسحفت بزوج تصحيفه مالتيو إسرائيل survive أي تجبرني أخذ أفيات هاي مالتي مخنياته كلنا بتخابز نبرة نعرب حجرات كلاتن حادة كيدان أتين إسرائيل كوحدة مالتي يونير تمدب تذكر معكم جن بفلاي جبسي أبتك زيت حيال سز نبرت ناي جبسي airport سي حنتي نمت قاعتي حنت أير كي ترى على تكله أبوت أن كلها كلن تروح ميشان مالتي كلن أبوت أن كلها انتهينا بومبتات تقميت لن إتن إسرائيل قصن آتين زنبرة نفرتي بس تانكتات بأير تشفينا إن كأتوان يرون ماتيو the only option زنبرم أنت هقبران يرون تملس أخبرون يرون نسنون كملت أيكو علن بمولن تحمش ما تابت جزيت شعو إسرائيل قبل الزخنة اللي ما حيلا قلت ما فليكس قبرت اللي جزي أزيا دوباتها جسفحات اللي جزي نيرو إذا خانا إجزابير إيدمبر نايسب قلت كساب كندو خير أي خلني أنصار شدشة حجرات تبكابي خازلوا قد إمكا السعر مالت اللي نقرأ يكون سلز ستيل نا إبراهيم كوفنانت نا إبراهيم كيدان يعي خمزلو إنا النرئي مالتيو سلزي ذا نهزاب زمن تبع هلا زله
أحزاب كترجع يتباهي لازم الله رأينا it's a time of suspense سباهي تفلت ماتيو أنت وفلت جزء يكون أنت فلت أوان يكون كل مدبات كرينا بدانيال أنت أيو ورثيو مدوبيو زي إنجن أي فلت أنيان الذي إسرائيلوان منفساون أكلاون عنوات سأنتي نقولتنا يسوع كريستوس مقبلهم سأمنا أملاخ مزازهم بزح عنوات أبيوتهم أمس يومين مالتيو دحدارينا يو حدا خبتي نمن تاي كندوس كساب كندوس أكل دكات كندوس كساب كندوس أكل عنوات أبتي نيا أملاخ حزبي زبها الحزبي ما أخيرانا أبراهام زلوا مزيو ندحرينا كل جزء السب نتزرع يزعزت لازين دحدارينا يو نبيلاتوس تاسبيتو بليت حلم مسترعي سبعيزي صادقيو بزعبو بزح مكر اخر خبن خلر يله ابز سبعيزي قال خفو خي تجبر مسبلته نايهود كيدو سبعيزي من نجر يرخبكم يلومي ስለዚህ ለምን ክፈትሐልኩም ንበርባን እንደክፈትሐልኩም ዋላስ ነዚ ኢየሱስ መስበሎም ኖ ንበርባን እንዳፍትሐልና ይለሞ እንታይ ከገበረ ተወለ ስቀሎ እንዳበሉ ደምጾም ጨዲሮም ማለት መወዳቱ ዝገበረ ነገር ታዩ አነ ካብደሙ ንጹህ ሄሉ ታገሩ ኢዱ ተሐጽቡ ማለት እዩ ኢድካም ሕሳብ ጥራይ ሆልዲው ነገር ግን አትሊስት ታ ስተረዳውቶ ነገር ሪፍሌክት ይርዋባ ማለት እዩ ድሕሪ ዝኾነ ነገር አይንፈልጥና ኩሎም እቶም ህዝብ ግና ይብለና كلهم اتهم حزب جنا دمو هبنان أبدكنان يخون إلهم ملسلو imagine دمو أمن أبرسنا تراي كوا خيبلو أبنان أبدكنان إلهم ملسلو لذي بز claim بز جبرو بعلم بز أوعو مرجم يوم تخوينا بدلو مالتيو أب هيوتهم أب نابرهم أبدكهم أب كله عنوات أوعي مالتيو لازم نصير من قدي ندافلتو أبرسهم أو مرجم أب 7 عام مرت بولو تخوينا مالتيو عنيوم مجمع رجع ما هاجر أبش حنشات مثلا 40 شو متن أيام ثي replacement theology بلا بزح حسابات نتي أي كلام لآخرت عي بملأت كزار بوصل زي كقالوا انتهي لهم مالتيو بمحبر تتكي لهم نام مالتيو اسكي أبتي إسحاق سانش ديشن سكرينا إسحاق سانش ديشن تي نا إسرائيل متن سأسي كماي نيرو ينقرنا يا أملاخ مسكن بخماي مأكاب يوم تأكيبهم كبرنا أملاخ يكون أوكي العلي اللي خنبهم بقوله جين جزية بالليل كاب شوعت خنبوا بيه كلولاو كحزا ولدت imagine بزي كلولاو أي تولدني تولد والعير أنا يكون ديو إسرائيل جن كلولاو كحزا تايكونت ولدت بزح أبا حليفة بزح مكرة حليفة نسو كم مكرات كم كلولاوات حسب الله دنجت يا وليدا مات كلولاو كحزا ولدت كي تسعرت كا ودي ولدت كم زي مسألة من سمعه كم زبلخه من رأيه هاجر دو بحنت معلتي سعيرات ولديها imagine هاجر دو بحادة معلتي سعيرات هاي تقبريها تولديها هزب دو خو بحنت معلتي بحنت كزي ولديو سيون جنا كلولاو مسحازة بو دك ولدت أنا نمولاد زيبس أحكوس حيل مولاد دو أيهبني يبلغ زيابير أنا نمولاد حيل زب كين ما هتس عنده عصيه يبلغ زيابير نبله يقتصل ماتي أملاح مسكن سلذي إسرائيل كم حجر كتولد كلاسي دنجت ينيرو بدعمي ما جرم بزخونا من جديو تخوينا مالتيو تولدا حجر دو خيس عادة تولد قالوا لا كي حجر حجر تولد يا سبيتي نجنا حجر دو أنت مع تولد إسرائيل جنا انسم ستحدث بو انتهى جبرت دك ولدت يبلنا كبرنا أملاح يكون سلذي أتي نا إسرائيل ريبرز يدبال نجنا مولاد نجنا ممسا انتهى ينير مالتيو أزيو أجر رامي بتخونه من جديو زي تتصبي وسبات زي تتصبي ومن البات ناي تاريخ أمريكان إنجليزين إن تخستي أوركستريت جرانا قال خبها على خلي whatever لبي نجستات درخ أملاح كم زلون فلتنا يكونن لبي نجستات أبكر مجزي أبهر كما يمسنون السنة بذليها يك أنا عيب لنا الذي بز من قدزي تهجر كتقوم كلا رئنايا اللونا أبتي 4 شعتن دحر كيرناوني إساس 4 شعتن نتهم تفيهم زنبرو ولدكي خا سفرة صيبني كنبر اللو خطة أرحب الليلهم أب إذن خزارة بيوم أمين
تايقبل له كسفحفعو كدفقو صيبنا له بوتاتات حدش بوتاتات كخدو تايقبل له أزيم يدفقو له شعو بلبخي نزياتهم من ولد اللي أنا ولد أفقني مخان رخصتن سقوقتن زنبركوس نزياتهم من عبيهم إن يخو بيني تريفة نبركو زياتهم ده أبي نبرو كتب لي أخي زابير أملاح كم زيبل إنه إلي نبه زبابله كالعل نسندع على مايكا نبه زبات كقومي نساتهم دمه نودات حائفهم كم سلكي نوالد كون كحنجرون يوم نجسات كأم عبيتخي لنجسات دمه موجزات كي كخونو بجزء أمدري تعرفيهم كسر دولكي توقع أغرقون انت هقبريم كالحسو يوم نسخ عنك زيابير مخانين اتهم زبيو خدمه كم زي حفرن كتفلتي يخي يلو أملاحي مسكن أمين نجسات تهقبر موجزيت كخون خيملو by the way لك إسرائيل كتقوم كلها موجزيت كوينهم تنحيلان حقراتين كم موجزيت كوين انت خينا ناماتيو أو قيمة نامات literally في تصنزل يماجر literally البقالي في تصامله اسكيل ثلاثة شو عتن تميسنا يكررينا عطات امتحنا قلصه تصفات قبصه قلتي تنبي لهم يلو نبي لهم السبله تاي قبر جمير دانيال كنبي جمير ماتي املاح مسكن نتنقص عطات امتي زياتهم من يميلهم بيت اسرائيل يميلهم زياتهم من يوم بيت جنا خيكون خلا قدموا استنغرت تنبيتات تاي كويني مالتيو تفصمين خبرنا املاح يكون قويتنا يسوع كريستوس ابتي 14 حدا خبت ذهبنا ملكتات نايتي دانيال وسيدنا لماتيو دانيال تن 7 سامنتات قلطفيلنا كريينا ماتي املاح يمسكن دانيال تشعت 14 سقع 27 باي ذا واي زام عرف زيا في لاي مصحف دانيال انتات بروف تقبرنا مسيلكم حاده እግዚአብሔር ሕያው መሆኑ نحاده አቴስ ሆነ ሰብ አምላክ ዘ አምን ሰብ ስቴፕ ስቴፕ ሴኩላር ሆነ ታሪክ አምጪኻን ናይ እስራኤል ፍጻሜ ናይ ዳንኤል ትንቢታትን አምጪኻ ተኸገብሮ ተኸሊኻ ካን ፕሩፍ ሂም እግዚአብሔር አቀድሞ ከይኮነ ከለ ድዛረብሞ ከምቲ ድዛዛረበ ዝገብር አምላክ ከም ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ወደ አምላክ ሕያው ከም ዝኾነ እግዚአብሔር ዝሃበው ትንቢታት ከም ዘይሰዓር ፕሩፍ ክገብሮ ልትኽእል ጽቡቕ ዝኾነ መጽሓፊ ማለት እዩ ቶም ሴኩላር صحفات صحف نورو أمنتون كي تعرف بعد جسفس تاجرهم صبوا غيرهم بتعاز نجار تاجرهم لو صحيفهم مو اللو مالتهم ملاخ مسكن سلذي ذا 7 سامنتات زي عند حد أرينا يا حدا خبت عبيتي ملكتات مالتهم تناي موداتها زمن نري إلا كفليا داسوينا نب أمبلس رأيو سلذي بلنا كن رئة كتقدس الناي مالتهم أب دانيال شعت إسراء 4 سقاب موداتها زلوا رأي سكاب لحن سكاب إسرائيل شو عتن زلوا نعلوت موداتها خجبرو حتيات كودا أبسا خعر زل عالم أو صدقي خاتو رأين تنبيتن كحتم ناي قدوس ما أباسي أبهز بخان أبتقدس ختمان 7 سمون تمديبيو مبارسي فلتن أستوعلن إتي يرساليم كتحدثن كتهنتن زبل قال كابتوص جميرو كساع المسيح مسفن شوعت سومنين دحري 30 كلتن سوم 60 كلتن سومن سوري دحري 60 كلتن سومن دما غزي صبا خنسو نسا مسناي ادباين مكابيان كبحدش كتهنصيا دحري 30 كلتن سومن كا مسيح كقتليو نرسو غنا يكونن دحري 60 كلتن سوري من 30 بلو زلخ دحرس السانكلتن سومن كا مسيح كقتليو نرسو غنا ايكونن حزبت زمص مسفن دما نتا ختمان نتا مقدسن كطفيو موداتا طفاتاخا كم وحز كمص ايو وق صع موداتا خون طفاتاون مدبيو نسو نحاده سمون مس بزحات صنع كيدان كاتيو افرقاتا سومن كا نت مسواتي حدودن نتي مسوات بلعن كوجديو أتي مدفع دمه بخناف رخصت كمتس زخاء كسع تا مدب مفتس أمتا خبت مدفع زورد يو إلنا له أبزي ثلاثة خفالات أولوانا مجمريا شوعت سومن إلوانا له بالحريو تان 7 سومن بالحريو سوسان كلتن سومن شوعت ترمرو سوسان كلتن سوسان شعتنا موداتها خا حنتي سومن كا نحد سومن يللو سلازي 7 سومن ناي دانيال 7 سومن تباهيلو زفلت ازيو فلط دخونه اكل ناي مصحف قدس تنبيت يو مالتيو سلازي
እዚ ሰብዓ ሶሙን ዝብል ዘሎ መዓልታት ድዩ ዝዛረብ ዘሎ ሶሙን ክንብል ከለናስ what does it mean መዓልታት ድዩ ዝዛረብ ዘሎ ክንደይ መዓልታት ወይ ክንደይ ዓመታት ብዓመታት ተኮይኑ መዓልታት ዝኸውን ዝፍጻመ እዚ ቀደም ተወዲኡ ማህሎ ማለት ስለዚ 499 መዓልታት ዶ ይኸውን ባህሊ አይሁድ አቋጣጥራ አይሁድ እንታይ ዝብላሎ ማቲው ሶሙን ማለት እንታይ ዘመልክት መስጉ ናይ ሸውዓተ ነገራት እኩብ እዩ ናይ ሸውዓተ መዓልታት ክኾን ይኽእል ሶሙን ክንብልከላ ናይ ሸውዓተ ዓመት እኩብ ክኸውን ይኽእል እዩ ስለዚ set of 7 ይዘመልክተና ማለት set of 7 ይዘመልክተና ስለዚ እዚ ሶሙን ድብልካ እንታይ ማለት ምዃኑ ብመጽሐፍ ቅዱስ መሰረት ክሪኦ ጽቦይ ማለት እዩ እንድሕዳ ንዝክር ኮይና ብዘፍጥረት 29 ስጋብ 28 ይመስለን 27 ገይረ ኣለኹ 28 አው እንድሕዳ ንዝክር ኮይና መጀመሪያ ያዕቆብ አቤት ላባን ከሄዱ ስለመን እዩ ተገዚኡ ሓደ ሶሙን ስለ ራሄል አይኮን እንዲሁ ራሄል ተገዚኡ ክነሱ መን ያተዋሂባቶ ግን 7 ዓመት ተገልግለን ተባሂሉ ድሕሪ 7 ዓመት ምሸትዩ ኮንሱሜሽን ናይት መርዓ ዝግበር ንጎተ ራእያስ ለካ ራሄል አይኮነት ናሕቆፉ ዘላ መንያ ሊያ ነራ ማለት ይሕቆፉ ስለዚ ናብ ላባን ከሄዱ ሽዑ እንታይ ክገብር ከሎ ኮምፕሌን ክገብር ከሎ ንሪኦ ንምንታይ ኢኻ ከምኡ ዝገበርካኒ ንምንታይ እዛ ዓይነት ፈዳኸን ምክንያቱ ስለ ራሄል ደይኮንኩን ተገዚእካ ምስ በሎ ሓደ ነገር ኢልዎ ላባን ከዓ ማለት እዩ ንእሽተይ ዓባይ ከላ ንእሽተይ ኣይትወሃብን እያ ከምዚ ናይ ዓድና ባህሊ ይኮን እንዲ ከምኡ ይኮነን ሎም እኳ ዕድላ ሂብዋ ስለዚ ኣይትኸልክልዋ እንዳተባህለ ዋላ ንእሽተይ እውን ትዋሃብ እያ ቅድም ግን ንእሽተይ ከላ ዓባይ ኣይትወሃብን ዓባይ ከላ ንእሽተይ ኣይትወሃብ ምክንያቱ ዓባይ ከላ እንድሕር ንእሽተይ መሪዕኻ ነታ ዓባይ ዕድላ ሴርካ ኣለኻ ማለት ገለ ኣበር ስለ ዘለዋ እያ ንእሽተይ ተመሪዕ ዓባይ ከላ ስለ ዝበሃል ማለት እዩ ስለዚ ናይቲ ባህሊ ናይ ኣይሁድ ምዃንኡ ንርኢ ማለት እዩ ድሕሪኡ ኢልዎ አብርሃም ላባን እሞ በቃ ካልእ ሶሙን እሞ መልእ ራሄልካ ትወስዳታ ሶሙን ዝበላ ግን እንታያ 7 መዓልቲ ደይኮነት ስተን 7 ዓመት ስለዚ ታሓንቲ መዓልቲ ከም ሓደ ዓመት እያ እትሕሰብ ማለት እዩ ኣብቲ ዘለዋን ምዕራፍ 25 ካብ 8 ስጋብ 10 ክልተ ክረኽ ለናውን ድማ 7 ሰናብቲ ዓመታት 7 እንታይ ሰናብቲ ዓመታት ስለዚ ናይ ዓመታት ሰናብቲ ነሪማ ሰናብቲ ክባል ከሎሲ መዓልታት ራይ ኣይኮነን ማለት እዩ ንኣኻ 7 ዓመት ጌርካ ቁፀር ዘበን እቲ 7 ሰናብቲ ዓመታት 49 ዓመት ይኹነልካ ሽዑ ኣብ 7ይቲ ወርሒ ብ10ይቲ መዓልቲ መለኸት ንፋሕ ብመዓልቲ ዕርቂ ኣብ ዘላ ሃገር መለኸት ንፋሕ እሳ ሕሪት ዓመት ከም ዝኾነት መዓልቲ ዕርቂ ወይ ከላይ year of jubilee እንዳተባህለት ኩሉ ባህርያ ዘሎ ወላ ዝተፈላለዩ ዕዳ ዘሎ ገለገለ ሓራ ትሕረሉ እስራኤል ዓመት ሓርነት ኢላ ትውጀሉ ናይ ሶሙናት ሶሙን እዚ every ሶሙናት ምድሮም ይዕርፉ ነይሮም እዮም ምድሮም ካብ ስራሕ የብኩርዋ ነይሮም እዮም እንደገና ከዓኒ ናይ ሶሙን ከዓ ነይሮም 49 ዓመት ከዓ ሙሉእ ዝኾነ ናይ ጁብሊ ግዜ ነይሮም ማለት እዩ ኣብቲ ዘለዋን 26 34 ስጋብ 36 ወላ ዳንኤል ክጽልዝ ጀምር ዘሎ ንምንታይ መስልኩም ምዕናው እስራኤል ብ7 ዓመት ከም ዝፍጸም ካብ ጽሑፋት ተረዳኹ ኣስተውዓልኩ ወይ እዩ ገጽ እግዚአብሔር ክደል ጀሚሩ ማለት እዩ ንምንታይ 7 ዓመት ዕንወት ናይ እስራኤል መጽኡ እንድሕዳኢልና ዘለዋን 26 34 ስጋብ 36 ከይኩም ረኣይወኹም እንታይ ኢልዎም ነይሩ እግዚአብሔር ነታ ምድሪ ክትሓርሳ ከለኻሲ ስቕኢልካ ኣይትሕረሳ 6 ዓመት ምስ ዘራእኻያ ምስ ሓረስካያ በ9 ዓመት ኣይግበራ ዕርፋ ኢልዎ ነይሩ በሻው ዓመት ባልጋ ተወፀ ባዕሉ ዝበቆለ ባልጋማት ባዕሉ ዝበቆለ ገለገለ ድሕራሉ ኮይኑ ደኻታት ይኹን ቶም ጽጉማት ታይግበሮ ይቀለብ ወይሉ እግዚአብሔር ዝሕግዝ ሂቦም ግን ሰብ ኩሉ ግዜ ንኣምላኽ ሃብ ክትብሎ ከለኻ ንኣምላኽ ዕርፍ ክትብሎ ከለኻ ግዜ ንኣምላኽ ሃብ ክትብሎ ከለኻ ድኸስር ዘሎ ይመስሎ ኩሉ ግዜ ጥፋኣት ኮይኑ ይስምዖ ስለዚ ቀፂሎም ማለት ከባቢ 490 ዓመት ዝኣክል ካብ ዳዊት ጀሚሮም ዝነበረ ግዜ ነታ ምድሪ ስቕኢሎም ድሓርስዋ ነይሮም ናን ስቶፕ ማለት እዩ أو أتنقوم نيرين دحدا ديعرفكم ما جن لهم أنا ناب مركو ناب صلاة حليفة وكم بجزء أباكم كا تامدري تحت قبريا سنابتات تعرف لهم نيرين imagine سنابتات هاي قبريا تعرف لذا أملاح مسكن إزابير ذهبنات إزاز نعرفتنايو نرابحنايو نبرخاتنايو كبرنا أملاح ممكن إزاز يجبايو إذا سوات يعني تقول أي تعزز وان سلذي أنا 409 عمت أكل تايقولون أي سمعون سلذي إزابير نسبع عمت نمركو بابلون متيوم دايم اللس
ትእዛዝ ነይሩ ማለት እዩ ኤርምያስ ክንበየሎም ከሎ ዝተፈላለዩ ነገራት ነይሩ ግን እንታይ ኮይኑ ተፈጺማት ትንቢት ስለዚ እቲ ሰናብቲ ዝብሎ ዘሎ ስታይ ምዃኑ ይናገር ዘለና ዓመታት ምዃኑ ንርኢ ኣሎና ማለት እዩ ስለዚ እቲ ግዜ ንክንደይ 70 ሰናብቲ ልዎ ዘሎ ን490 መዓልቲ ዘይኮነስ ን490 እንታይ እዩ ዓመታት ዝኸይድ ትንቢት እዩ ማለት እዩ ኢማጂን ዳንኤል እዚ ምርኮ ገና ለግለግ መንእሰይ ከሎ ናብ ባቢሎን ዝኸደ መንእሰይ ኣብ ምድሪ ኣህዛብ ዝዓበየ ማለት እዩ ምስ እግዚአብሔር ግን ጥቡቅ ዝኾነ ርክብ ስለ ዝነበሮ ምዕናዊ ኢየሩሳሌም 70 ዓመት ከም ዝውዳእ ምትፈለጠ ገጽ እግዚአብሔር ክደል ምስ ጀመረ እግዚአብሔር ነዚ ነገር ዝገልጸሉ ጀሚሩ ክብርና አምላክ ይኹን ኣው እንታይ ልወሎ 70 እንታይ ኮንሎ ተመዲቡ ኣሎ ኢልዎን ተቆሪጹሎ ተመዲቡሎ ዝብል ዘሎ ታዩ ውድእ ዝኾነ ናይ እግዚአብሔር ግዜ ውድእ ዝኾነ ናይ እግዚአብሔር ሓሳቢ ማለት እዩ እዚ ዘይዛነፍ በመዓልትን በገለን ቆጽርካ ኤግዛክትሊ ታይ ዝኾነ ኣብ ታሪኽ ዝፍጸም ነገር እዩ ስለዚ it's cut off እንደገና determined it's decided ዝብል ሓሳብ ኣሎ ተመዲቡሎ ዝብል ዘሎ ማለት እዩ ስለዚ ውድእ ዝኾነ ናይ እግዚአብሔር መልእኽቲ እዩ ማለት እዩ ስለዚ ንመዲት መልእኽቲ እንድሕርና ኢለኻ ኣብቲ 9:24 ኣብ ህዝብኻን ኣብ ቅድስቲ ከተማኻን ህዝብኻ ተይሉ እስራኤል መንዩ ዳንኤል ወላ ሽሙ ቤልሻጥር ይባሃል ወላ whatever ኢሎም ይሰምዮ መንንሱ አይሁዳዊ አይኮነ እንዲ ኣብ ህዝብኻ እንደገና ኣብ ከተማኻ ባቢሎን ወሲዶም እንኳ ባቢሎናዊ ከምስልዎ ተደለዮ ከተማ ግን አላቶ ኢየሩሳሌም ያ ከተማ አምላኽ መስገን ናብ አገጹ ይጽል ኩሉ ግዜ ስለዚ ኣብ ህዝብኻን ኣብ ተቀድስቲ ከተማኻን እዚ ነገር ተመዲብሎ ተባሂል ማለት እዩ ለዚ ታሪኽ ዝኸነን ብቦኸላ ኢንተርፕሬት ክንገብሮ ከለና ዳንኤል ገብርኤል ንዳንኤል ይዛረበ ዘሎ ዝብሎ ዘሎ ኸ እንታይ እዩ ኣብ ህዝብኻን ኣብ ምድርኻን ዝፍጸም ነገር እዩ ኣብ ኢየሩሳሌም ዝፍጸም ነገር እዩ ብለሎ ስለዚ ንእስራኤል እምበር ንቸርችልና ሪፕሌስ አይንጎሬና ንኻሊ ኢልና ክንትርጉሞ ይንኸሊና ኣብ እስራኤል ፍጻሜታት እዩ ዝነገረና ዘሎ ማለት እዩ ስለዚ ንእስራኤል እዩ ናይ ቤተክርስቲያን ዘመን ኣብዚ 70 ሳምንታት የልቦን ናይ አሕዛብ ውን ከም ማለት እዩ አሕዛብ የለውን ቤተክርስቲያን ውን የላን ናይ ምንታይ ታሪኽ ዝነገረና ዘሎ 70 ሳምንታት ናይ እስራኤል ታሪኽ እዩ ስለዚ ዕላማ ሕልፍ ክብለ ዕልወት መወዳእታ ክግበሮ ዓልዮም ዝነበሩ ክምለሱሎም ኃጢአት ክውዳእ ወይተና ኢየሱስ ክርስቶስ ናይ ኃጢአትና ቤዛ ክገብር ነይርዎ ማለት እዩ አበሳ ክዕረቕ ኣብዚ ግዜ እዚ ማለት እዩ አበሳ ክዕረቕ تعرقنا አገልግሎት ዕርቅ ዝሃበና አምላኽ ዓለም ምትርሱ ከዓርቀ ከሎ ኣብ ክርስቶስ ነበር በደሎም አይሓዘሎም ለና እግዚአብሔር መስገን ዘላለማው ጽድቂ ከአቱ ዘላለማው ይዝብለና ዘሎ ዘላለማው ጽድቂ ከአቱ ይልዎ ዘሎ ከአንታዩ ኦፍ ኮርስ በክርስቶስ ኢየሱስ ጽድቂ አምላኽ ኮይንላሎ ጽድቂ አምላኽ ኣብቶም ብጎይታ ዘለው ይገዛአሎ ግን ኣብ ዓለም ሙሉ አይመለና ኣሎ ማለት ስለዚ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ብጽድቂ ዝዳንየሉ ብጽድቂ ዝገዛአሉ ጊዜ ከም ዘሎ ይነገረና ራእይን ትንቢትን ክፍጸም ከም ዝኾነ ተቅዱስ ቅዱሳን ሳክረድ ድኸውን ቦታ ከም ዘሎ ኣብኡ ንርኢ ማለት እዩ ሕልፍ ክብለ ማለት እዩ ኦኬ ስለዚ ተንሸውዓተ ሳምንታት ኣብ ሰለስተ ከፊልዎን ዘሎ ኣብ ሰለስተ ከፊልዎን ዘሎ እተን ቀዳሞት ሸውዓተ ሳምንታት ይልወናሉ ሸውዓተ ማለት ክንደይ ማለት እዩ 7 times 7 49 years 49 መዓልታት ዓመታት ማለት እዩ እተን 49 ዓመታት መልሹ 62 ሳምንታት ካይሉ ዝኻ 434 ዓመታት ማለት እዩ ብድሕሪ ኻኒ ሓንቲ ሰሙን ትተርፍ ማለት እዩ ለዚ ብንጹር ነገርና ኣለዎ ካብቲ እቲ ኣዋጅ ዝወጸሉ እቲ ዲክሪ ማለት ግዜ ቁሩጽ ዝኾነ ግዜ ከም ዝኾነ ዝተነገረሉ ማለት እዩ ካብኡ ጀሚሩ ሸውዓተ ሳምንታት እንታይ ከም ዝኾኑ ኢየሩሳሌም ክትሕደስ ስጋብ ትሕደሰሉ ኢሉሎ ስጋብ ኢየሩሳሌም እንታይ ትኸውን ትሕደስ ብዘበን ባቢሎን ምስ ዓነወት ማለት እዩ እንደገና ካብ ምርኮ ምስ ተመልሱ ነታ ክስታይ ታገይሮም ማዮም ሃኒጾም ማዮም ማለት እዩ ኢየሩሳሌም ስለዚ ስጋብ ትህነጸሉ በዓል ዘሩባቤል በዓል እዝራ በዓል ነህምያ መጽኦም መወዳእቱ ኣብ ግዜ ንግስነት ዳርዮስ ሜደናዊ ማለት እዩ እንታይ ኮይና ዳናይ መወዳእታ ናይቲ ናይ ምሕዳስ ስራሕ ተፈጺማት እዚን ተንሸውዓተ ሳምንታት ክፍጸማ ከሎ ማለት እዩ ብድሕሪኡ ግና ኣስታት 434 ዝኸውን መዓልታት ኣሎ ኢልወሎ እዚ ኸ እንታይ እዩ ክሳብ መዓስ ክሳብቲ መሲሕ እንታይ ዝኾነሉ ዝግለጸሉ ዝመጸሉ ኢልወሎ
ዝገርመኩም እንድሕዳ ግዜ ብልና ንሕጂና ኡናብቲ ዲቴይል ክንከይድ እንድሕዳ ካልኩሌት ጌርካ በመዓልቲ ደረጃ ማለት እዩ ልክ ካብቲ ኢየሩሳሌም ክትሕደስ ኣዋጅ ዝወፀሉ ክሳብ እቲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ትራምፋንትሊ ሆሳዕና ንወዲ ዳዊት እንዳተባሃለ ናብ ኢየሩሳሌም ዝኣተወሉ ግዜ ልክ ክንደይ ግዜ እንመስልኩም ንሳተን 69 ሳምንታትን ኤግዛክትሊ ማለት እዩ ቆፀራ ከለዋ بعمت الحر داخل نخا 434 درمرو 49 407 سما كندي دخونا 48 3 عامت exactly قويتنا يسوع كريستوس كابتاس تنقرت لا تنبيت مالتي نبي يرسالم بعوت اتيو بدحريو جن ساسبنس الله تساسبنس ناي احزاب جزي ويكلا ناي احزاب اوان زبلكم مالتيو يرسالم بحزاب كترقص ياستبح الله جزي تساسبنس الله نسا أين فلتانينا مالتي ستيل أبتا جزيتي علنا أبتا أوانتي علنا مالتي بناخه حنت نجار كأن فلت مالتي حنت صومن كاتريف الله تنسان شعتن أورد تفتش منين مالتي تنسان شعتن لك كابتي يرسالم كتحدث يا زبل أوايد وصلوا سقبت قويتنا يسوع كريستوس بعوت نبي يرسالم ذاته ولا تخوينه كل ليترالي تفتش من له تحنت صومن جن كتفتش أميا ما عتيا تفتش من السان حداينا لك كتنطق انكلا بيت خرسان كتوسد كلا رينا بزمص غزي مالتيو تاخونيو تعابي صبا كجمر يابزا مدر زيا مالتي لك ناي شوعه عامت او ندحدارينايو مس بزحات انتاي خمزاتو برتع زخونه كيدانات كمزاتو اسرائيل متيو كيدان كمزاتو اتي انتي كرايست مالتي خمزامنهم كونفينس خمزغبرم سلام خمزهبم ايكونومياو قطباو زخونه محداس كمزغبر كل ነገር አቢሉ نسلست عامة فرقان تأكل لا شوعات عامة الإسا أبسكلت أتم الكلمات سلست عامة فرقان ذا أكل سبت البزخانة مش هالله تمساسيلو جلا اندخلت أنيحو سلست عامة فرقان جن نتمسواتي كم زوج جدو يوف زربا خمس زربا مسوي رخص نجار سوء جمر مصر عيل تاخون مارتهم ينقحو لك أتي مسيح تمرحني أتي كريستوسي أتيك أرم سقلنا ود ماريامي إلهم قصهم ناب كريستوس كم زملسوي أو زنقرنا ماتيو أبتن مودات هذا الواسطة استعمت الفرقان شعو ويتنا يسوع كريستوس انترفين كم تقبرت ألقى كم زعتو مالتيو تاني مودات أنا نايت أبا أوان تندحروت زنبرة كتهدم سفرة خمسة دالو لا تخرجنا البتل السجرة خمسة هدمت حق تشي نقرنا ماتيو إسرائيل موداتو كن ويتنا يسوع كريستوس انترفين جرو كم زد حنوم مو تاني مودات شوعة تعمت كه في السامة خمسة لوه ينقرنا الله آمين نايجزيابير قال هياوي كبرنا أملاحكم آمين نايجزيابير قال هياوي أي سعرني أي تحسني كم تزقبا عند حدا أستوعلنا يو عند حدا كم تزقبا خنم ببوخي إلنا كله تنبيتات كاب جزار سيكونن إلنا له نقرنا في السامة الله مالتي أملاحي مسكن سلذي كريستوس كم تي تصفاتاتو كم تذهبوا تصفات حقبريو كجلتيو كمتس كا يخبرنا أملاحكم نعد سابل بي يهلو أن نحط لنا مزمرنا بزندامصو هاليلويا